لاوارث ہیں ساݙا کوئی کینی، رڄ ظلم کما تیتھوں کیں پچھݨے۔ لاوارث ہیں ساݙا کوئی کینی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ موٹے تازے ہو؟ اللہ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ وسدے تے ہسدے رہو دوستو۔ ایویں اڄ وت لائیو ویڈیو دا پروگرام چا کیتے سے اساں کہ اپݨے دوستاں نال اڄ آپ مخاطب تھی ونڄوں۔ دوستو، کیا حال ہے؟ تکڑے ہو؟ تازے ہو؟ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ تہاݙی زندگی دی بالکل خیر ہووے۔ میری دیس پردیس دی سنگت وسدی رہے، ہسدی رہے۔ وسبہ، ویڑھا، علاقہ، وسیب بالکل ٹھیک ٹھاک ہے، خیر خیریت ہے، گھر بالکل ہمبھا، کم کاروبار سارے ٹھیک ہن۔ اساں بالکل، میں ٹھیک ٹھاک ہاں اپݨی جاہ دے اتے، بالکل زبردست ہاں اور مست ہاں۔ تے تساں دوستاں دی اور پیار دی محبت دے وچ ودے سے تاں۔ دوستو، اڄ میں آیا وداں ایویں تھوڑا جہاں، اے سین ہن، اے سین تہاکوں میں ݙکھینداں کیڑھا سین ہے، بہت خوبصورت سین ہے۔ اے جیڑھا کرشیں واسطے مٹیریل چاہیندن اور کرشیں واسطے سامان چاہیندن، کھاݨے وچوں وٹا تے اے سب، اے سارے اڄ میں ایں پاسے آیا وداں، ݙیہدے پئے ہوسو۔ ایں ہک طرفہ جتنے تک دید دید ویسی، کھاݨا ہی کھاݨا، کھݙے کھݙے، ہزار ہزار فٹ تک وی کھݙے لڳے ہوئے وین۔ او آکھسو تاں تہاکوں میں وݙے ݙکھلیساں۔ اڄ میں ایویں موسم زبردست ہے، میں کہ دوستاں نال گپ شپ وی لا گھناں۔ چلو، اے ماحول وی دوستاں کوں ݙکھال گھناں۔ ادا ٻیا تکڑے ہو، تازے ہو، خیر ہے، خوش ہو، فٹ ہو؟ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ یار، تساں ویڈیو ݙیہدو، کمال محبتاں تساں سارے دوستاں دیاں۔ تے میں پردیس والی سنگت دا نوکر نیاز مند غفار بولانی تابعدار ہے ماما۔ پردیسیاں دا نوکر ہے سائیں ایمان نال۔ پردیسی جیون، جگ جگ جیون، حیاتیاں ماݨن۔ تے پردیسیاں دی بالکل فل ٹائم خیر ہووے، کیونکہ او دیس کنے نکل کے پردیس دے وچ کم مزدوری وی کریندن اور گھر دا فکر وی ہوندے، روزی دا فکر وی ہوندے۔ میکوں پتہ ہے کہ پردیسی پردیس کیویں گزریندن۔ ایمان نال، ݙو ݙو ترے ترے ݙینہوار ہوں ٹکر دے اتے گزارا کریندن۔ فریج دے وچ ہفتہ ہفتہ بھاڄی لاتھی رہندی ہے۔ پردیس جو تھیا نا سئیں، تے پچھے اتھاں کرݨا پو ویندے پردیس دے وچ۔ اے ݙیہدے پئے ہوسو خدا۔ ایں کنے وݙیاں کھاݨاں وی تہاکوں میں ݙکھیساں اور زبردست ہن۔ تلیں وچ سوہݨے سین ہن۔ کاش اتھاں کوئی فلم دا سین تھیا ونڄے ہا نا۔ ہوئے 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 ہوئے۔ ادا پردیسی بھائیو، تہاݙے واسطے علاقہ، ماحول اور وسیب ݙکھینداں اور اے کھاݨاں وی تہاکوں ݙکھیندا پیاں اور ٻیاں وݙیاں کھاݨاں ہن، او وی تہاکوں ݙکھیساں۔ تے اللہ تہاکوں خوش رکھے ادا۔ میں کوشش کرنا کہ رنگ برنگی پروگرام گھن کے آواں یوٹیوب چینل غفار بولانی دے اتے۔ افسوس کہ تساں دوست ویڈیوز کوں نہیں وے ݙیہدے پئے۔ چلو یار، بہرحال کوئی مسئلہ کائنی یار، ویڈیوز تساں ݙٹھی کرو، گھٹ ویوز ہوندے پئن، چینل ٻہہ ڳئے، پتہ نہیں کیا تھی ڳئے۔ میرے کجھ ایسے دوست ہن جیڑھے متواتر میکوں میرے پچھلے چینل کنے میریاں ویڈیوز ݙیہدے ہوندن، او سپورٹ کریندے ہوندن۔ انشاءاللہ میں او ویڈیوز بݨا کے وی اپلوڈ کریساں اور کمنٹ والی ویڈیوز وی ہوسی، تساں دوستاں تک شیئر کریساں۔ اور تساں دوستاں دیاں محبتاں ہن یار، اتنا ساکوں ݙیہدو اور اپݨے پیار ݙیندو۔ انشاءاللہ وارے سوارے مختلف علاقے دا وی اساں وزٹ کریسوں، جیڑھا خوبصورت سینریاں ہن، اتھوں دے جاہیں مقام وی تہاکوں ݙکھیسوں۔ لیکن ڳالھ اے وے، اگر تہاݙے کوئی علاقے دے وچ خوبصورتی، کوئی ماحول، کوئی مشہور چیز ہے تاں ضرور میرے نال شیئر کریسو، تاکہ میں اونکوں کیمرے دے وچ محفوظ کر کے اوں مسئلے کوں اجاگر کریسوں، اوں سوہݨی جاہ کوں دنیا دے سامݨے ݙکھیسوں۔ انشاءاللہ ساݙی کوشش ہوندی ہے کہ اگر کوئی گلوکار بھرا ہے، شاعر بھرا ہے، او آوݨ چاہوے، او اپݨا ویڈیو بݨواوݨا چاہوے، ساݙے کنے اساں حاضر ہیسے، اساں خود ہوندی جاہ دے اتے ٹر ویسوں، او ساݙے کنے نہ آوے، اساں خود ہوندی جاہ دے اتے ٹر ویسوں، اونکوں پروموٹ کریسوں۔ انشاءاللہ ساݙا مقصد ہے کہ اگر کوئی ٻیا ٹیلنٹ ہے رکھدے، کوئی نعت خوان ہے، کوئی مولوی ہے، کوئی گلوکار ہے، کوئی اوندے اندر ٹیلنٹ ہے، کہیں قسم دا وی ہے، کوئی ٻی قسم دا ہے، اساں ضرور اوندے کنے ویسوں، ویڈیوز بݨیسوں، اونکوں وائرل کریسوں جتنا ہو سڳدے۔ تساں ݙیہدے ہوسو میری ویڈیوز دے وچ میں ہر ہک بندے کوں پکڑ پکڑ کرائیں گھن کے آنداں اور اپݨے چینل دے اتے اوندا ٹیلنٹ ݙکھینداں۔ میں کوشش کرینداں کہ سارے جتنا وی اتھاں علاقے وسیب دے بلوچی یا سرائیکی فنکار ہن، اداکار ہن، انہاں کوں پروموٹ کراں، میرا مشن ہوندے۔ اور میرا اے وی مشن ہوندے کہ میں اپݨے پردیسی بھراویں واسطے کجھ نہ کجھ سوہݨیاں تے ستھریاں چیزاں گھن کے چینل دے اتے چھوڑاں اور او دوست ݙیکھن۔ قسم نال پردیسی بھرا جیڑھے ویلے سارا ݙینہہ کم کر کے تھکے ترٹے ہوندن، علاقے وسیب دیاں اپݨیاں ویڈیوز ݙیہدن، اپݨے علاقے وسیب دے گلوکار ݙیہدن، شاعر ݙیہدن، علاقہ ݙیہدن، میں تاں یقیناً انہیں دے تھکیڑے لہہ ویندے ہوسن، کیونکہ آہدن وطن دا کاں وی پیارا لڳدے، وطن دی مٹی وی پیاری ہوندی ہے۔ جیڑھے ویلے اساں وطن دیاں چیزاں گھن کے اپلوڈ کریندے سے، تاں ول انہیں دی جیڑھا نی خوشی دی لہر منہ تے آ ویندی ہے۔ علاقہ ݙیکھ گھندن، وسیب ݙیکھ گھندن، وت توں 2 سال اڳوں تے ٻئے ٹپ ویندن۔ اللہ تعالیٰ پردیسی بھراویں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ دوستو، زندگی عارضی ہے، زندگی ختم تھی ونڄݨ دا ناں ہے۔ زندگی کوں چنڳا تے سوہݨا تے ستھرا بݨا کے رکھو، اور کوئی دوست ہووے جیڑھا تہاکوں یاد کرے کہ مر ونڄݨ دے بعد وی تہاݙی کوئی ہک مثال ہووے، تہاݙی ہک ناں ہووے۔ تساں کوشش کیتی کرو کہ کہیں دوست کوں تکلیف نہ ݙتی کرو، پیار تے محبت ونڈیا کرو۔ کھادے کھوے دا بکھا کوئی کوئی نہیں ہوندا، 4 ݙینہہ دی زندگی ہے، سٹ کے لڳا ونڄݨے۔ وݙے جاگیردار، سردار سارے چلے ڳئے، او چلے ڳئے تاں اساں وی چلے ویسے، کوئی نال نہیں کجھ چا ڳیا اور نہ کہیں چا ونڄݨی ہے۔ انشاءاللہ اساں تساں دوستاں دے معیار مطابق ویڈیوز بݨیندے رہسوں اور گفتگو وی، گلوکار وی، شاعر وی ہوسن۔ میں آپ وی تہاکوں ویڈیو بݨا بݨا کے اپلوڈ، اپݨیاں ویڈیو وی اپلوڈ کریندا رہساں۔ اور تساں دوستاں دے جیڑھے کمنٹ ہوون، کمنٹ کھول کے کیتے کرو۔ اگر یار میں غلط کم کراں، میکوں ݙسو، اگر میں چنڳا کم کراں، میکوں اپریشیٹ کرو۔ میکوں تساں کمنٹ کریسو، کمنٹ نہیں میں کرنا، ویڈیوز ݙیہدو، کمنٹ کریسو، میکوں پتہ لڳسی کہ دوستاں دا کیا میں غلط کرنا پیا، کیا صحیح کرنا پیا۔ تساں کمنٹ لازمی کیتا کرو دوستو۔ ویڈیوز ݙیکھ ویندو، پتہ نہیں لڳدا، کمنٹ کریسو، ساکوں اپݨے غلطی کوتاہی دا پتہ لڳسی۔ میں تہاݙے کنے چاہندا پیا اجازت، ہݨ تہاکوں میں ݙکھلیساں اے سوہݨا جیہاں ماحول تے اے سوہݨا جیہاں ویڈیو، تے اے تساں ݙیکھسو اور پوری پوری ویڈیو کوں انجوائے کریسو۔ اے کھاݨے دی تے روڈ دی تقریباً میں ویڈیو بݨا کے تساں دوستاں نوں اپلوڈ لیندا پیاں۔ ایں پوری ویڈیو کوں ݙیکھسو اور تہاکوں یقیناً چس آسی ایں ماحول کوں۔ شکریہ۔ اپݨے بھرا غفار بغلانی کوں ایں ٹائم یوٹیوب چینل غفار بغلانی کنے اجازت ݙیسو۔ انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی، ملسوں ول کہیں ٻی ویڈیو دے وچ انشاءاللہ۔